جݙاں وسدے آئے پہرے دار دا نام عباسا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، اللہ تعالیٰ قبول کرے یار۔ میں کہیا جݙاں وسدے آئے قرآن حیا کریندا۔ واہ واہ، اللہ تعالیٰ قبول کرے یار۔ جݙاں وسدے آئے جبریل درزی بݨ کے آندا۔ اللہ تعالیٰ قبول کرے یار۔ انج رو جیویں ہݨ جنازہ پیا اٹھیندا ہووے۔ جݙاں اجڑے، انج اجڑے، قبراں نال قبراں ہی نہ رلیاں۔ واہ واہ، واہ واہ۔ جی چاچا نوکرا، اللہ تعالیٰ قبول کرے یار۔ میں کہیا جݙاں اجڑے، انج اجڑے، قبراں نال قبراں ہی نہ رلیاں۔ ہک دی قبر لاہور، کہیں دی شام۔ واہ واہ۔ نہ ہووے شام، نہ رلن علی دیاں دھیاں۔ واہ واہ، واہ واہ۔ اللہ تعالیٰ قبول کرے۔ نہ ہووے شام، نہ رلن علی دی دھیاں۔ شام دا تذکرہ جو چل پیا ہے، ہک ویݨ پڑھدا۔ آہدا پیا تھک تھک کے لہہ، تھک تھک کے لہہ، او زنجیر پئے وچ شام دے عالماں دے۔ او ٻہوں مدت دے بعد، او سدانیاں کوں ملے زخمی سر شام۔ واہ واہ، واہ واہ۔ اللہ تعالیٰ قبول کرے یار۔ میں نوکراں، میں نوکراں۔ ٻہوں مدت دے بعد سدانیاں کوں ملے زخمی سر شام۔ اللہ تعالیٰ قبول کرے یار۔ سوائے غم شبیر دے کسے غم نہ رووو۔ آہدا پیا چایا سر کلثوم نے، او غازی دا، آکھے چم کے وال بھرا دے۔ بی بی آہدی تیݙا سر چایا ہے، او توں جو آہدا ہاویں مینوں سمجھیا کر۔ واہ واہ، واہ واہ۔ جی بابا نوکرا، اللہ تعالیٰ قبول کرے یار، میں نوکراں، میں نوکراں۔ او چایا سر کلثوم نے غازی دا، چم کے وال بھرا دے، تیݙا سر چایا، توں جو آہدا ہاویں مینوں سمجھیا کر۔ واہ واہ۔ چاچا، چھٹ ڳئیاں قیداں، 53 محملاں چوں ترائے۔ بھائی جان میری بات دی تائید کریسو۔ 120 چوں 12، 84 یتیماں چوں نو۔ اللہ گواہ ہے، مختصر جیہا قافلہ لے کے شام دے ٻاہروں آ کھلے۔ سید آہدے پھپھی اماں، رستے دو پئے ویندن۔ اماں، ہک رستہ سدھا مدینے ویندا ہے، ݙوجھا رستہ کربلا توں مدینے ویندا ہے۔ اماں، کیہڑے رستے تے ونڄݨا ہے؟ اللہ گواہ ہے، یا میݙی سیݨ نہیں ٻولی، یا تریجھے محمل اچ آواز آندا، سجاد، اللہ دے ناں تے ݙسا، کوئی ایہو جیہا رستہ کوئی نہیں ہے جیڑھا میݙی رل موئی دھی دی قبر تے ونڄے۔ واہ واہ، تیاری کرا، جیڑھا میݙی رل موئی دھی دی قبر تے ونڄے۔ اماں، رستہ ہے۔ اللہ گواہ ہے، سجاد مولا اݙائیں ٹرن، جتھے رل موئی معصومہ دی قبر آئی، معصومہ دی قبر تے آ کے محمل ٻہائے۔ اللہ گواہ ہے، اڄاں محمل ٻہاندے ودے ہن، یا علی اصغر دی ماں محمل توں انج لتھی ہے جیویں غازی زین توں جھڑیا۔ چاچا، دھپ تے ٻہہ ڳئی ہے۔ سجاد مولا معصوم حسین دی قبر تے آ ٻیٹھن۔ وطن آلیو، اللہ گواہ ہے، ہر بھرا دی کوشش ہوندی ہے، کوئی بھرا دور رہندا ہووے، جݙاں وطن تے واپس ولدا ہے، اوندی کوشش ہوندی ہے، میں چھوٹی بھیݨ واسطے تحفہ گھن ونڄاں۔ اللہ گواہ ہے، تیݙے رت رووݨ والے امام نے گڈھڑی کھولی ہے، دو در چائن، چادر چائی ہے، معصومہ دی قبر تے رکھی ہے، معصومہ دی قبر ہلی ہے، رو رو کے آہدی ہے، بی بی آہدی ہے، کیوں در رکھدیں او میݙی قبر اتے؟ میں پاوݨ نہیں اے چائی ونڄ۔ او جے مل ڳئے چولا علی اصغر دا میݙی قبر دے وچ دفن۔ واہ واہ، واہ واہ۔ اللہ تیݙی اے قبول کرے یار۔ سوائے غم شبیر دے کسے گامے، جس وین واسطے محنت کراں۔ سجاد دی آواز آندی، معصومہ جاڳ، میݙی قید چھٹ ڳئی ہے نا۔ اللہ گواہ ہے، رو کے آہدی، سجاد تیݙی چھٹ ڳئی ہے، میں اڄاں تئیں قید ہاں۔ معصومہ، میݙا سلام، میں وطن تے واپس ولیا وینداں۔ معصومہ سیݨ دی چاچا قبر ہلی ہے، جیڑھا ویݨ کیتے ݙیندے اجازت سݨائی چا۔ ماتم کر لوے، مطلب زندگی دی آخری مجلس ہووے، ہے ضرور کیتی کر غریباں دے کم وچ۔ اللہ گواہ ہے، سجاد مولا ٹرݨ لڳے، معصومہ سیݨ دی قبر ہلی۔ سجاد مولا دی آواز آندی، معصومہ ہݨ کیوں روندی؟ رو کے آہدی، توں ٹریا ویندیں وطناں تے، تھی کے سجاد رہا اے۔ میکوں ویرݨ شمر توں ݙر لڳے۔ توں ٹرے، ماتم کر سوہݨا لڳدئی۔ تے تھی کے سجاد رہا، میکوں ویرݨ شمر توں ݙر لے، وچ قبرستان غریباں دے میں رہ ڳئی ہاں تنہا اے۔ میکوں ویرݨ شمر توں ݙر۔ پتہ نہ لو، اللہ گواہ ہے۔ معصومہ دی آواز آندی ہے، سجاد تیݙے زیور رہ ڳئے، میں اڄاں تئیں قید ہاں۔ اللہ گواہ ہے، معصومہ دی قبر ہلی ہے۔ ہولے ہولے آواز آندی ہے، معصومہ ہݨ کیوں روندی ہے؟ رو کے میری سیݨ ایݙا وݙا ویݨ کیتا جیندے نال شام دی نگری ہلی ہے۔ رو کے کیڑھی ڳل کیتی ہے؟ تیݙے عابد لے زنجیر ڳئے، میݙے ڳل وچ ہݨ تئیں رسیاں۔ تیݙے عابد لے ہݨ تئیں رسیاں، میں مرݨ دے بعد وی قیدݨ، میری نہیں تھئی قید رہا اے۔ خیر بھائی، جس ویݨ واسطے محنت کر آیا، آخری ویݨ، ممبر عزت والے بھرا دے حوالے۔ اللہ گواہ ہے، تیݙے امام نے در چائن، چادر چائی ہے، معصومہ دی قبر تے رکھی ہے، معصومہ دی قبر ہل ڳئی ہے۔ سجاد میݙی قبر تے کیوں رکھنا ہے؟ آواز آندا، معصومہ تیݙے در شمر کول لے آیا، قبر ہلی ہے، میݙی سیݨ رنی ہے تے رو کے ایݙا وݙا ویݨ کیتا ہے، جیندے نال شام دی نگری ہل ڳئی ہے۔ وطن آلیو، معصومہ سیݨ رنی ہے، رو کے کیڑھی ڳل کیتی ہے بھائی؟ میݙے در تے چادر ایتھے لا رکھ، اے میت کوں لٹݨ توں نہیں۔ ماتم کر لے، سوہݨا لڳدا ای۔